أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا ولا تقولن واو زبر وا، لام ألف زبر لا، ولا تقولن تا زبر تا، قاف واو فيش قو، لام نون زبر لن، نون زبرنا. ولا تقولن لشيء، لام زير لي، شين يا زبر شي، لشيء همزة دو زير إن، لشيء. ولا تقولن لشيء إني همزة نون زير إن، نون يا زيرني، إني. ولا تقولن لشيء إني فاعل، فا ألف زبر فا، عين زير عي، فاعي، لام دو فيشلن، فاعل. ذلك ذال کڑا زبر ذا، لام زير لي، ذالي، كاف زبر کا، ذلك. فاعل ذلك غدا، غين زبر غا، دال دو زبر دن، غدن. وقف کی صورت میں ایک زبر کو ختم کر کے ایک کو الف کے مقدار کھینچ کر پڑھیں گے. ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا. صدق الله العظيم.